بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اگر چینل اتے پہلی دفعہ آئے ہو تو ایکوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کرنوں اڄ دی ویڈیو۔ خبراں بے شمار ہن، لیکن افسوسناک ہن۔ کیا کروں، اپݨی سبسکرائبر فیملی کوں جیڑھا ہے اپ ٹو ڈیٹ رکھݨا ہے۔ پہلی خبر اے ہے کہ میں ݙو ترائے ویڈیو کیتی ہن، جیندے وچ اپݨے نوجوانیں کوں ریکویسٹ کیتی ہے کہ موٹر سائیکل دی سواری دے وچ احتیاط کرو۔ بہلول فقیر بازار اچ ٻیٹھا، روندا ٻیٹھا۔ بندے آن کے پچھے، کیوں روندے ٻیٹھو؟ آکھے، یار، انسانیں کوں آہدا ٻیٹھاں، ݙیکھ، ہر کوئی اپݨے کم کاروبار اچ لڳا ودے، کوئی اللہ آلے پاسے نہیں آندا۔ میں ہی پریشانی روندا ٻیٹھاں۔ سوال کرݨ آلے دا کجھ ݙینہہ بعد قبرستان اچوں گزر تھئے تے بہلول فقیر قبریں دے درمیان دے وچ ٻہہ کریں ولا روندا ٻیٹھے۔ یار، اڄ کیوں روندا ٻیٹھیں؟ اوں آکھے، یار، میں آیاں اڄ قبرستان، چلو، جیندے بندے تاں نہ منیندے ہن۔ قبرستان آیاں، اللہ کوں درخواست کیتی ہے، میں ہݨ ہنائیں چھودیاں کوں بخش ݙے، ہنائیں دے واسطے تاں آسانی فراہم کر۔ اڄ اللہ نہیں منیندا۔ کل بندے نہ منیندے ہن، اڄ اللہ نہیں منیندا۔ میکوں اے یقین تھی ڳئے کہ ساݙے نوجوان ساݙی ڳالھ کوں نہیں سݨدے۔ میں اے گزارش کریساں کہ مطلب تساں ریش ڈرائیونگ کریندو اور اپݨی شوق دی نذر تھی ویندو، تساں بے شک ایں دنیا توں چلے ویندو، اوں ماء پیو کوں روندا پٹیندا نیوے پئے ݙیہدے ہوندے۔ لیکن باقی نوجوان جیڑھے کھڑے ہوندے ارد گرد، او پیو کوں پٹیندا کائنی ݙیہدے۔ او مرݨ آلے دے دوستیں کوں، لواحقین کوں غمزدہ کائنی ݙیہدے۔ ولا ہوں غم کوں محسوس کیوں نہیں کریندے او ٻال؟ کرݨا چاہیدا ہے۔ ہفتہ تھئے محمد یونس تھہیم دی اساں تہاکوں خبر ݙتی ہئی کہ او ایویں موٹر سائیکل دی ریش ڈرائیونگ دے وچ حادثے دا شکار تھی تے ماء پیو کوں داغ مفارقت ݙے ڳئے۔ کل میݙی اپݨی برادری دا میرا کلوز رشتہ دار محمد عمیر، جیڑھا ایف ایس سی دا سٹوڈنٹ ہے، اے تساں فوٹو ݙیہدے پئے ہوندی، انتہائی خوبصورت پیارا ٻچہ، اپݨی اکیڈمی دے وچ او تعلیم مکمل کر کریں، موٹر سائیکل اپݨے اتے چڑھے، نال ہک کلاس فیلو کوں چاتس، 17، 18 کلومیٹر دور گھر ہے، اتھائیں ویندا پیا ہا۔ کزن مل ڳئن شہر ویندے ہوئے، ݙو او موٹر سائیکل دے اتے سوار ہن، جیڑھے ویلے آبادی چوں نکتھن، مقابلہ لڳ ڳئے۔ اتھوں دے لوگ ݙسیندن کہ انتہائی سپیڈ دے وچ اے نوجوان مقابلے دی کیفیت وچ ویندے پئے ہن۔ داجل روڈ دے اتے سید محب شاہ بخاری قبرستان ہے، ٻہوں سارے میرے سبسکرائبر ڄاݨدے ہوسن۔ اڄ کل سریاں دا موسم ہے تے انہیں چوں جیڑھی پرالی نکلدی ہے، اونکوں چارے دے ضروریات پوری کرݨ واسطے اتھوں والے لوگ پچادھ والے پاسوں چا کے انیندے پئن۔ اور اوندی ٹرانسپورٹیشن ٹرالی دے اتے ݙٹھی ہوئے تو بیشتر حصہ روڈ دا ڈھانپ کے اندے پئے ہوندن۔ اے جیڑھے ویلے ہوں سید محب شاہ بخاری قبرستان کنے پہنچے، اتھاں تھوڑا جہاں روڈ کوں ٹرن ہے۔ اے ایویں سائیڈ بائی سائیڈ اندے پئن، مقابلے دے وچ سائیڈ بائی سائیڈ۔ ٹرالی کنوں داجل والے پاسوں آوݨ والی برات دی کیری جیڑھے ویلے یکدم اپیئر تھئی ہے، اتنی وقت کائنا محمد عمیر کنوں کوئی ایݙے اوݙے تھی سڳیا، او سدھا ایویں کیری دے وچ ہٹ ونڄ کیتس۔ اے تساں اوندا موٹر سائیکل ݙیہدے پیو، اے تساں کیری دی حالت ݙیہدے پیو۔ انسان دی حالت کیا تھئی ہوسی، خود سوچ گھنو۔ او شودا جاں بر نہیں تھی سڳیا۔ میݙے رشتہ دار ہن، میں ڳیاں، جنازہ وی پڑھیسے، دعا وی منگیسے اوندے حق دے وچ۔ جیڑھا افسوس، جیڑھا غم اوندے ماء پیو دے یا رشتہ دار دیگر چاچے ٻیٹھے ہن اوندے، انہیں کوں ݙیکھ کریں یقین کرو کلیجہ پھٹݨ تے آ ویندے۔ لیکن میں افسوس اے کریندا ٻیٹھاں کہ ساݙے نوجوانیں کوں اے غم نظر کیوں نہیں آندا؟ او رحم کیوں نہیں کریندے اپݨے اتے وی، اپݨے والدین دے اتے وی؟ ݙوجھی ڳالھ، پراݨے زمانے دے وچ رواج ہوندا ہا، فقیر اندے ہن خیرات گھنݨ منگݨ، تے او آواز کائنا مریندے ہن، ٻلی خیرات آن ݙیو۔ او کوئی ساز سرندا چائی ودے ہوندے ہن لوکیں کوں متوجہ کرݨ واسطے۔ اونکوں وڄاوݨ ہی ٻہہ تھی ویندا، کشا نہ کشے الاوݨ ہی ٻہہ تھی ویندا۔ کوئی نعت پڑھݨ پئے ویندا ہا، کوئی کشا پڑھݨ پئے ویندا ہا۔ اور سب کنے پہلے اتھاں پہنچݨ والے کون ہوندن؟ گھر دے یا وستی دے ٻال، چھوٹے ٻچے۔ ٻال ڳئے نوں کو ویڑھ ڳئے نوں، او بلکہ ہیر رانجھا دا قصہ پڑھدا ٻیٹھا۔ بزرگ ہک گھر ٻیٹھا، اوں ہک نوجوان کوں درکایا کہ یار توں جلدی جلدی ونڄ، ایکوں آکھ اے گانا بجانا بند کر، اساں تیکوں خریت ݙیندے ہیں۔ ہݨ او جیڑھا بندے کوں ہٹکݨ واسطے بھیڄے نے، او میں آلی کار شاید شودا، او بزرگ کوں پچھدا وے، یار او کیا آہدا ٻیٹھے جے وڄیندا ٻیٹھے، آہدا ٻیٹھے تاں۔ اوں آکھیا، یار تیکوں پتہ کائے نہیں، اے جیڑھے ٻال دھیریں دے یا پتر سݨدے کھڑن، ہیر رانجھا، اے شام کوں اساں کنے پچھسن، ہیر کون ہے، رانجھا کون آ؟ اساں انہاں کوں کیا آکھسوں؟ اساں انہاں کوں کیا آکھسوں؟ اے عاشق ہن، عشق کریندے ہن۔ یقین کریسو، میں وی ہک بیٹی دا باپ ہاں۔ اور اے ڳالھ تے ڈسکس کرݨ وی دل نہیں آہدا۔ اساں محمد یونس کوں ڈسکس کیتا ہا، ڈسکس اے وی تھیسی، لیکن ایندے جیڑھے امپیکٹ ہن ساݙے ٻالیں دے اتے یا سوسائٹی دے اتے، انہیں کوں پیش نظر رکھ کے دل آہدے ایسیاں ڳالھیں ڈسکس نہ کریجن۔ ہݨ کجھ لوگ آہدن ویوز ہوندن، کجھ لوگ آہدن کوئی چکر ہے، لیکن ہک ایشو ہوندے، ٹاپک ہوندے علاقے دا، ظاہر ہے اونکوں ڈسکس کرݨا پوندے۔ ساݙے علاقے دی یوٹیوبر ہے آر جے مہوش، اوندی بیٹی نال کوئی منگنی والا چکر، رشتے والا، محمد یونس گرچانی دے نال او نہ تھی سڳیا ہا۔ اوں پاگل پن دا مظاہرہ کیتا، ترائے اپݨے ٻال نوجوان بیوہ کوں چھوڑ کریں خودکشی کر تے دنیا توں چلیا ڳیا۔ اوندے بعد اڄ آر جے مہوش صاحبہ دی او بیٹی جیڑھی اوندی منگیتر بݨدی ودی ہئی، او وی خودکشی کر کے دنیا توں ڳئی ہے پئی۔ میݙی ہک تے عادت کائنی کہ ایویں اݙدا ہویا تیر جھپ گھنو۔ میکوں ٻہوں پہلے ایندی اطلاع مل ڳئی ہئی۔ اپݨے ذرائع کنوں کنفرم کریندا رہ ڳیاں۔ اے کنفرم ہے کہ او ایں دنیا دے اتوں چلی ڳئی ہے۔ 5 وڄے ہݨ اوندا جنازہ ہے۔ لیکن ایں ویلے تک کوئی ڳالھ ٻاہر کائنی آئی۔ اوں کیا کیتے، اوں کیا نہیں کیتا۔ میں اوں صورتحال کنے تہاکوں انشاءاللہ اپڈیٹ کریساں۔ رات جیڑھی ویڈیو لڳی کھڑی ہئی، آر جے مہوش نے لائیو چلائی ہے، او ویڈیو رات میں کائنا ݙٹھی ہئی۔ جیڑھے ویلے خبر ملی ہے، آر جے مہوش دی لائیو کوں میں ونڄ کے اسپیشلی طور تے ݙٹھے۔ اوندے اتے میں کمنٹ یا تبصرہ جیڑھا ہے، او اتنا کریساں کہ میکوں ہک لمحے واسطے وی محسوس نہیں تھیا کہ مسکان ایزی ٻیٹھی ہے۔ او ایزی کائنی ٻیٹھی اوں لائیو دے وچ۔ او مصنوعی مسکراہٹ کھلدی ٻیٹھی ہے۔ او مصنوعی الا وی الیندی ٻیٹھی ہے، جواب وی ݙیندی ٻیٹھی ہے۔ لیکن او ایزی کائنی۔ اچھا، ݙو چونکا ݙیوݨ والیاں ڳالھیں جیڑھیاں میں ݙٹھن۔ ہک جاہ دے اتے مسکان آہدی ہے، مارکا، میݙی امی میکوں جیوݨ نہیں ݙیندی، میہݨے ݙے ݙے کے۔ اے ویڈیو کھڑی ہے، تساں آپ تصدیق کر سڳدو۔ ولا آر جے مہوش صاحبہ مسکان کوں آہدی کہ ہا، توں ہی پچھے بندے دی دھی بݨ ونڄ۔ ݙوجھی ڳالھ جیڑھی ہے، او ہی لائیو دے وچ ہے پئی، تساں سݨ سڳدو ونڄ کے کہ میں مر ویساں، مسکان آہدی پئی ہے، پچھے میݙے کلیں دے چاول کھوائے ٻیٹھے۔ آر جے مہوش طنزیہ بیٹی کوں جواب ݙیندی پئی ہے کہ اے تیکوں بھل ہے جو بھلے تیݙے اساں کلیں دے اتے چاول بݨیسوں، کئیں آکھیا تیکوں چاول بݨیسوں؟ میں چݨے پھلی ونڈیساں چا تے جان چا چھڑویساں۔ مطلب لائٹلی، لائٹر موڈ دے وچ اے ڳالھیں لڳدا تے ایویں تھیندیاں پیاں۔ تساں ہݨ ونڄ کے ہوں ویڈیو کوں سݨسو، تہاکوں لڳسی کہ ہا، اے ڳالھیں تھین۔ تے آبزرویشن اگر کرو تو تہاکوں اے ݙو ڳالھیں جیڑھیاں ہن، اوں لائیو ویڈیو دے وچ مل ویسن۔ باقی کیا ڳالھیں ہن، او جب تک سامݨے ہوسن، تہاکوں اپڈیٹ کریسوں انشاءاللہ۔ میں دعا منگساں، آر جے مہوش صاحبہ کوں تعزیت کرینداں میں، اللہ تعالیٰ تہاکوں صبر ݙیوے اور تہاݙی بیٹی کوں جنت وچ اعلیٰ مقام ݙیوے۔ بعض اوقات اللہ کجھ فیصلے کرݨ دے اتے دیر لا ݙیندے، بعض اوقات بڑے جلدی تھی ویندن۔ بھائی، ایندے بعد میں کوئی تبصرہ نہیں کریندا۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں، تہاݙی اولاد کوں، تہاݙے دوست احباب کوں امن و امان وچ رکھے، شاد رکھے، خوش رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔